السلام عليكم. الوغ في لا فيديو هذه ان شاء الله راح نكسبليكي لكم لو كور تاع لي ليست. ما باش اذا شفتوا لي فيديو تاعي اللي درتهم على لي بوينتور لي فاريابل ديناميك، درتهم في لو كور درتو في 5 فيديو 5 بارتي. اللي ما شافش لي فيديو على لي بوينتور لي فاريابل ديناميك ماذا به يشوفهم، باسكو اللي ما فهمش لي بوينتور ما يقدرش يفهم لي ليست. داكور. Alors, نبداو لو كور تاعنا على لي ليست. C'est quoi une liste? La définition d'une liste. Une liste est un ensemble fini d'éléments ordonnés. Ensemble fini, bien sûr, la mémoire تاعنا راهي fini, ما يقدرش يكون عندنا un ensemble infini. Ordonné. وعلاش ordonné? Parce que عندنا un élément après un autre. Un élément après un autre. Un élément après un autre. كي نقولوا ordonné ماشي معناتها لو كونتوني راهو ordonné. لا لي زيليمون هذو في بعضهم راهم اوردوني، هذا جاي قبل هذا وهذا جاي قبل هذا ايتترا. داكور، ما لازمش تفهموا اوردوني هذه باللي لو كونتوني يكون اوردوني. نو. chaque élément contient un ou plusieurs champs. Le premier élément de la liste est appelé tête. Bon, chaque élément هنايا يقدر يكون فيه n'importe quoi. يقدر يكون فيه un entier, un réel, un booléen, une structure, un objet, n'importe quoi. Le premier élément نسميه tête و le dernier élément نسميه que. هذا le début de la liste و هذا la tête la fin de la liste. Le dernier élément de la liste. En général نخدمو surtout بهذا. لازم يكون عندنا هذا l'élément اللي هو la tête de la liste. إذا ما عندناش la tête de la liste ما عندناش la liste. مي هذا يقدر ما يكونش عندنا باسكو نقدروا نحسبوه. جوست نديرو ان باركور حتى نلحقوا لو ديرني اليمون. هذاك هو لو ديرني، هذيك هي لاك. داكور. دونك هذا لازم يكون توجور عندنا. هذا يقدر يكون يقدر ما يكونش، نقدروا نحسبوه. لا نوتاسيون لينيير 5 2 25 7 حتى ل 2 représente la liste qui contient cette séquence. Donc هذه c'est juste une représentation تاع la liste تاعنا. Les structures de données linéaires induisent une notion de séquence entre les valeurs premier, deuxième, troisième, suivant, dernier, etc. Bon, la structure de données, c'est une structure de données linéaire. Et puisque c'est une structure de données linéaire, il y a un certain ordre, comme on l'a dit, il y a un certain ordre entre les éléments. ما نقدروش نروحوا من لا تات l'élément هذا بلا ما نفوتوا على l'élément هذا. هذا واش معناتها l'ordre. D'accord. Donc, en ce qui concerne la définition d'une liste. Deuxième point, les opérations sur les listes. Où sont les opérations sur les listes? On distingue deux sortes d'opérations sur les listes. Les opérations qui concernent les éléments de la liste, et les opérations qui concernent la liste elle-même, la liste globalement. Alors, où sont les opérations qui concernent la liste? Par exemple, insérer un élément, par exemple à la première place, ou à la dernière place, la queue, ou le milieu. Supprimer un élément, on a trois possibilités, supprimer le premier, supprimer le dernier, supprimer au milieu, ou rechercher un élément afin d'afficher le contenu ou de le modifier. Donc, ces trois opérations, l'insertion, suppression et recherche, c'est des exemples d'opérations que nous pouvons faire dans la liste. Où sont les opérations les éléments de la liste? Où sont les opérations que nous pouvons faire dans la liste elle-même? En plus des opérations اللي شفناهم هنايا نقدروا نديروا ثاني tester si la liste est vide, créer une nouvelle liste, vider la liste. Donc هذه عندنا une liste فيها des éléments نفيديوها نسوبريميو كامل les éléments تاعها. Calculer le nombre d'éléments dans la liste. Donc نحسبوا شحال عندنا par exemple 5 ولا 6 etc. Trier la liste. Par exemple في le cas هذا لو كان تريوها نوليو تولي لا ليست تولي moins 25 ومن بعد 2 ومن بعد 2 ومن بعد 5 ومن بعد 7. هذا واش معناتها نتريو لا ليست. بون هذا في لو كا تاع هذا ليكزومبل تاع دي فالور اونتيير. fusionner deux listes. fusionner deux listes ça veut dire يكون عندنا deux listes par exemple L1 ولا liste 1 liste 2
نفيزيونيهم مع بعضها. باغ اكزومبل ليست 1 فيها نقولوا باغ اكزومبل 5 éléments، ليست 2 فيها 7 éléments، دونك لا ليست كي نفيزيونيهم مع بعضهم يوليو عندنا 5 plus 7 égale 12 éléments. Donc ça consiste à regrouper deux listes en une seule liste. Éclatement d'une liste, par exemple تكون عندنا une liste هكذا نكلاطيوها en deux listes. ليست وحده par exemple نحطو فيها لي نومبر نيجاتيف، وحده نحطو فيها لي نومبر بوزيتيف. ولا par exemple ليست الاولى نحطو فيها لي نومبر امبير، ليست الدوزيام نحطو فيها لي نومبر بير. هادو سي جوست دي زيكزامبل. هذا واش معناتها éclater une liste etc. هادو هما لي زوبيراسيون لي بلو كونو على لي ليست، وهذو هما لي زوبيراسيون لي بلو كونو على لي éléments d'une liste. D'accord. Troisième point, représentation des listes. Il existe plusieurs méthodes pour implémenter des listes. Les plus courantes sont l'utilisation des tableaux, ce qu'on appelle la représentation contiguë, et l'utilisation de pointeurs, la représentation chaînée. Donc نفهموا علاش هذه سميناها représentation contiguë وهذه سميناها représentation chaînée. نبداو بلا représentation continue via les tableaux. Les éléments de la liste sont simplement rangés, في le cas هذا, dans le tableau à leur place respectives séquentiellement, les uns à la suite des autres. على بالنا باللي كي نكريو ان طابلو واش يدير لو بروغرام، يروح يريزيرفي ان غران اسباس ميموار ويحط تو لي زيليمون تاع لو طابلو حدا بعضها دو فاسون كونتيغو، لا على سويت دو لوتر. داكور. على هذيك نسميوها هذه اون ريبريزونطاسيون كونتيغو. دونك تقدروا تيماجينيو في لا ميموار راح يكون عندنا ليليمون E1 juste après l'élément E1 كاين E2 juste après E2 كاين E3 etc. هذه هي لا ريبريزونطاسيون كونتيغو. هاد لا ريبريزونطاسيون كونتيغو عندها دي انكونفينيون et des avantages. واش هما les inconvénients تاع la représentation continue? L'utilisation de tableaux possède quelques inconvénients. Problème 1, la dimension d'un tableau doit être définie lors des déclarations. Il ne peut pas donc être modifié. واش معناتها هذه؟ في البروغراماسيون في السي على بالنا باللي كي نديكلاريو ان طابلو لازم نقولوا شحال لا طاي تاعو، شحال من اليمون يهز كيما نقولوا. كون ديفينيو ان طابلو باغ اكزومبل لا طاي تاعو 100، ما نقدروش نخدمو نديرو اون ليست لا طاي تاعها 101 ولا 102 اليمون باسكو لا طاي سي 100، ما نقدروش نفوتو 100. كيفاش نقدروا نحلوا هذا المشكل؟ La solution, c'est de définir un tableau dont la taille sera suffisante pour accueillir le plus grand nombre d'éléments. واش معناتها الهضره هذه؟ Par exemple, نحبوا نكريو un tableau اللي représenter les étudiants, la liste des étudiants d'une classe. كيفاش نديرو؟ نخمو حنايا une classe شحال فيها الماكسيموم، فيها الماكسيموم نقولوا 50 étudiants ماكسيموم، ما يفوتوش 50. دونك نكريو un tableau de 50 étudiants. إذا عندنا 30 25 35 étudiants نورمال تمشي. على بالنا باللي 90% دي كا مانيش راح نفوتو 50. بصح لا سوليسيون هذه هي ثاني تبوزي دو بروبليم. البروبليم الاول سي لو غاسبياج ديسباس ميموار. ايماجينيو شاك étudiant عنده بزاف لي زانفورماسيون، باغ اكزومبل يدي 100 اوكتي، ولو طابلو تاعنا فيه 50 étudiants، دونك 50 fois 100 سي 5000 اوكتي، وحنا اون فيريتي راح نستعملو غير 20 ولا 25 باغ اكزومبل étudiants. دونك لو ريست تاع ليسباس هذاك، لو ريست دي زيليمون اللي بقاو سي دو غاسبياج، سي دو ليسباس ميموار بيردو. داكور، راح يتريزيرفا ومش ماناش راح نستعملوه. دونك هذا واش معناتها غاسبياج ديسباس ميموار. Le deuxième problème اللي تبوزي هاد لا سوليوشن، si la taille maximum venait à être augmentée, il faudrait modifier le programme et le recompiler. لو كان باغ اكزومبل نطيحو في ان كا وين عندنا بلوس دو 50 étudiants، باغ اكزومبل 51 برك، كاين واحد برك زايد، لازم نعاودو نكتبو لي بروغرام ونعاودو نريكومبيليوه، وهذا انكونفينيون كبير. داكور. دونك عندنا بروبليم كي نوتيليزيو ان بوتي نومبر ديليمون، هنا راح يكون عندنا غاسبياج، وعندنا بروبليم لو كان ديباسيو هذيك لا طاي، لازم نعاودو نكتبو لو بروغرام ونعاودو نريكومبيليوه. باغ اكزومبل نوغمونتيو لا طاي هذيك نطلعوها 60 باش لي كلاس اللي فيهم 51 52
نقدروا نستوكيو لي ستوديون تاعها. داكور. Lorsqu'on veut retirer, donc un autre problème, lorsqu'on veut retirer ou insérer un élément du tableau en début, il est nécessaire de décaler tous les éléments situés après l'élément supprimé. Supposons عندنا par exemple في le tableau تاعنا 25 étudiants يبداو من الزيرو من l'index 0 حتى l'index 24. حبينا نسوبريميو ليتيديون الاول هذاك بور اون سيرتان ريزون حبينا نسوبريميوه من لا ليست. واش نديرو؟ تولي لو برومي اليمون ولا لو برومي اليمون تاع لو طابلو يولي فيد. واش لازم نديرو؟ لازم نديكاليو كامل لي زيليمون، يولي لو دوزيام يولي هو لو برومي، ولا التروازيام يولي هو الدوزيام، ولا الكاتريام يولي هو التروازيام ايتترا. وهذه خدمه كبيره، وهذا انكونفينيون ثاني كبير راح يضيع لنا بزاف وقت. اشاك فوا سوبريميو نديكاليو، اشاك فوا سوبريميو نديكاليو. دونك هادو هما لي بروبليم بوزي les inconvénients تاع لا سوليوشن هذه كونتيغ تاع لي طابلو. مي لا سوليوشن هذه عندها افونتاج. واش هو لافونتاج تاعها؟ حنا هنا واش قلنا في لي ليست كي يكونوا دي ليست شيني لاكسي راح يكون سيكونسيال، تما ما نفوتوش لهذا، ما نقدروش نفوتو ليليمون هذا بلا ما نفوتو على هذا وهذا. بصح لو كان نريبريزونتي لا ليست تاعنا بلي طابلو راح يكون عندنا لافونتاج تاع لاكسي او كايام اليمون اي تيميديا. ما كانش اكسي سيكونسيال. باش ناكسيديو للسانكيام اليمون ما لازمش نفوتو على لو بروميي والدوزيام والتروازيام والكاتريام، نقدروا ديريكت نديرو تي دو كا ناكسيديو ليليمون تاعنا. trouver le suivant d'un élément tk plus 1. le suivant تاع un élément t de k plus 1. le suivant تاع un élément ثاني نلقاوه فاسيلمون. داكور. دوكا نشوفو لا دوزيام ريبريزونطاسيون. هذه لا ريبريزونطاسيون كونتيغو. دوكا نشوفو لا ريبريزونطاسيون شيني. شوف برك وين لحقت في الوقت. دونك سي بون نحبس هنايا في لا دوزيام بارتي نكملو منها لا ريبريزونطاسيون شيني.